السلام عليكم. لا تنسوا الاعجاب بالفيديو والاشتراك في القناة. Bonjour, salam alaikum. On est le 18 janvier. حبيت نهضر لكم على الغاز دو شيست. الغاز الصخري خاطر في هذا الوقت راهم يهضروا عليه بزاف في الجزائر اي سا سو كومبرون. يعني دعوة خطيرة. بون نقدم روحي انايا عبد القادر سعد الله. سوي دكتور جيوسيونس. خدمت في الجزائر في الجامعة، قريت من 65 حتى 94. بون خدمت في كل جهة، الصحراء، لوكار، الأطلس الصحراوي والتل لو نور، وخاصة في بلاد القبائل لا غروند كابيلي. ومن بعد كي جيت هنا للنرويج خدمت من 96 حتى لدرك. بون جي étudié des réservoirs. les réservoirs يعني مخزن الحجرة اللي يكون فيها البترول ولا الغاز يسموها en français réservoir. بون j'ai étudié des réservoirs في لا نرويج، في الدنمارك، في انجلترا، الايطالي، قطر، العراق، العراق، اليمن، العربية السعودية، كازاخستان، والفيتنام، وترينيداد توباغو. بون درت دراسات، كونت شاركتي في 1999. درت دراسات للشركات كيما بي بي، كونوكو فيليبس، ميرسك، نورسك هيدرو، بي جي اس، بيرترا، سعودي ارامكو، شال، ستاتون، تاليسمان، دينو، ارال، شيفرون، غازبرون، فرام اي كاوسي كويت. صح الله غالب ما درتش سوناراك، راح تفهموا علاش. ريزرفوار، لي ريزرفوار سي الحجرة اللي يكون فيها بترول، خزان. هاو واحد نقربها لكم تشوفوه، تشوفوا. Ça, c'est un morceau de récif, qu'il corail. C'est des polypiers, et si vous faites attention, vous voyez des petits trous. تشوفوا مليح تشوفوا غير صغار كاين اللي كبار شوية، وفي نفس الوقت تشوفوا باللي في الحقيقة كل غار متصل مع الآخر. هادي en français يقولوا لها لا بوروزيتي ولا بيرميابيليتي. لا بوروزيتي سي الفراغ اللي في الحجرة، وهذا الفراغ يكون معمر بالبترول ولا بالغاز وبالماء، ولا كاين شي خطرات في ثلاثة هذا. و بيرميابيليتي يعني هذا البترول اللي راه لداخل والغاز والماء يقدر القطرة مع قطرة تتصل مع الأخرى يخرجوا، ولا يقعدوا مترابطين. هذه لا بيرميابيليتي تاني on peut la mesurer. هاهي نوع وقت آخر تاع هذا. هاديك تشوفو كي نحكها هكا يوليك اللي لاكري هكذاك. هادي سي التشولك، سي لاكري. سي ان تري غران ريزرفوار هنايا في النرويج، سي الإيكوفيسك. بصح تشوفو الغيران غير صغار حتى لداخل. كلي شغل. ها واحد النوع كلي شغل تقول الخبز مثلا كلمة طلوع. شوف الغيران هادو اللي فيه هما اللي يكونوا معمرين. هادو سا سي دي بون ريزرفوار كلاسيك.
وكاين لي شيست، ها هو واحد شوفو كي مزير، ها سي كوم دلاغدواز، غير الاخر كان كي المطلوع معمر قابي، وهذا كيزرع ولا كيخبزو في الفطير، كي تجي تشوف ما تبان حتى ثقبة اللي تتعمر بالغاز ولا بالبترول. باش بصح كيما هادي باش تشوفوها كي هاك بالعين ما تبانش، بصح كي نحكمو آلة كالميكروسكوب نلقو بلي هنايا كاين بصح تلقاها قد راس اليبرة. شوفوا هاد اليبرة ماشي هاد الراس الأحمر، الراس الآخر قدها، يعني غير صغيرة. باش تخرج الغاز والبترول والماء اللي يكون فيه هادي خصك لازم مهراس، خصك ترحيها عادة تقدر تخرج منها هذيك القطرة تاع الغاز. بصح كي تكون في قاع البير خاطر يديروا الفوراج هابطين حتى كيما بالنسبة لمجهة عين صالح بتدو 3 كيلومتر دو بروفوندور. كاين واحد لا تكنيك كي كونسيست ا كاسي لا روش، خصك تهدمها، on l'appelle ça le fracking en anglais، يعني détruire la roche. Et bien sûr on la détruit, on fait ce qu'on appelle une cataclase، cataclasite. هاي واحدة راكو تشوفوا، هاي قاع الحاجة البيضاء الأصلية مكسرة قاع، وهذا اللي كحل هذاك كلي شغل مازالت رابطة بيناتهم. هاي النوع آخر تاني كيفاش محسوب الحاجة تتهدم. هذه عجبتني، درتها كرافات بولو طاي كما يقولوا بالانجلي. هو النوع آخر تاني وين لا روش a été cataclasée. هذه ça c'est une cataclase de la roche de façon naturelle كما تصرى داخل تحت الأرض. ها هو النوع آخر وين الحجرة الأصلية كلي شغل هاك ومن بعد تكسرت. Il y a des fractures, ça c'est des fractures, mais qui ont été remplies par du quartz. هذه تاني تصرى en profondeur. بصح باش دير لها هذاك هذا النوع تاع الحجر le schiste، il faut le détruire et on utilise on pompe de l'eau. Alors il faut faire un forage vertical et après à une certaine profondeur كيوصلوا مثلا 2 ولا 3 كيلومتر بالنسبة لمجهة عين صالح، يعاود يروح اوريزونتال هكذا، يروح عدة كيلومتر. أنا اللي درسته خطرة الفوراج راح 12 كيلومتر هكذا اوريزونتال، معناتها كي يوصلوا لهذاك الشيست يروحوا من جهة ما على باليش بالك 10 كيلومتر من جهة أخرى، كيف من جهة أخرى، ومن بعد ils vont pomper l'eau pour créer une pression, pour casser la roche. Donc à de très fortes pressions, ils envoient l'eau et ils envoient de très grandes quantités d'eau. On parle de 15 à 25 millions de litres d'eau par puits. Bon, il y a des risques. يعني l'exploitation a montré de par le monde في العالم كاع باينه باللي des risques catastrophiques. C'est pas des risques uniquement d'argent. حنا بالنسبه لينا les risques c'est
la pollution de l'eau, le continental intercalaire terminal, ce qu'on appelle la nappe albienne, les réserves d'eau, l'eau, il faut. Alors, يقول لك les fractures ما يطلعوش حتى ملي شيست اللي راهم في بالي في السيلينيان ولا في الديفونيان ما يطلعوش فوق. هذه غلطة كبيرة. لا خاطر كي هذاك لي فراكتور كي يدخلوا الداخل في الشيست، le réseau de fractures qui va se créer le dakhel, en fin de compte, dans ces cataclasses, ce réseau de cataclasses, il va arriver jusqu'au toit. Le toit des schistes. Et là, il passe à l'autre formation. Quelle est l'autre formation? Si c'est les schistes du silurien, c'est le dévonien. Si c'est le franien, c'est du niveau à l'intérieur du dévonien, le dévonien, les grilles sont déjà fracturées. Donc, le grand danger, c'est qu'il rejoint un réseau de fractures qui existe déjà. Et c'est ça qui fait que les produits, parce qu'on injecte de l'eau avec des produits chimiques, avec des sables, etc., et ça va contaminer les nappes de l'Albien qui servent de réservoir potable pour toute la population du Sahara. Alors les accidents, bien sûr, il y en a eu. Il y en a eu en Algérie, on en connaît, bon, mais donc, il y a eu un accident très grave à Ouargla. واحد c'est رورد هذاك الحوض le bassin, le gisement de Rourde el-Bagel qui a été détruit. C'était le deuxième gisement d'Algérie. Balak Hassim Saoud, Balak Hassim. Non, je ne connais pas les détails parce que les informations de son attraque, باش يمدهم ليا قال لك عبد القادر يحضر بزاف ويكتب بزاف دونك ما توروا له والو. بون نسمع هاك وهاك برك. وكاين حوض برقاوي هذاك في مجية ورقة. هذا سي هذا غادي نوريها لكم باسكو دركا يبان ساتيليت. غادي نوريها لكم بالعقل برك. راكم تشوفوها روحوا الارث جوجل دساير قربوا نروحوا هيا تزال هنا الفوق بغا نحو قحدو خضر هذا هيا حسيب سعود هنا ورقلة وهنا هايا كي تقرب تنزيدو نقربو جاو يحفروا en 1978 كل شيء غرق ولات كل شيء طاح والماء نتاع l'Albien هنا اللي توشي. Bon, comment ça s'est passé, etc. Je connais pas exactement, mais ça a fait, c'est un trou qui fait presque 1 kilomètre de diamètre. Bon, donc les accidents, Kaimin. Faut pas nous dire qu'il n'y a pas de risque. Voilà, je vous remercie.